یک از سین خوردی شروع کرده بودم، همراهی پدرم یاردم میکردم. بعد به همین کس ذوق هوس کردم و دوام دادن کس پدر رو. بابامون وقتی پیش آهنگر بود، وقتی که بعد آهنگری پدرمون همین کسب آموخت. پدرم آهنگر بود، بعد کسب خود کرده، همین کسب رو دوام داد. وقتی که ما نو کار سر میکردیم بسیار کارو رو نمیتونستیم کرده. بعد از پدرمون میپرسیدیم، با ما میفهمون، بعضی جاها رو بیرون میکردیم، سیاست میکرد، حرکت کردیم که همین کسب خود آموختیم. چو بگیم در دست منه یا چوی توتای نیتی قاشق تراشی داریم. خوبترش بسیاری و همین چهارمغز را استفاده میبرن، از همین طلب میکنن. کاری که از ما کرده استیم همش با قوای دستی های قوای برقی یگان استفاده برده نمیشه به کاری ما. فقط تیشه قطی کار میکنیم، نمی اره و چیزای روزگاری قطی. سرشوی اینا قاشق تراشیدن همین چون سر میشوه با اره میکنیم. بعد اینا ایره من اره میکنم، ایره با دو بولگ میکنیم، دو قاشق میشوه. خب اینا از یک طرفی چوه ای طرف اره کردیم، طرفی گه چپ میگردونیم، ای طرف اره میکنیم. از این طرف پیشی قاشق اره کنیش تمام شید. با ایره دو بولگ میکنیم. فرقی ازش چوبی توت خطی کار کردن نازکی بسیار داره. هم سخته هم وقتی ایره که ما سوز میکنیم هر طرف میل میکنه، کج میشوه. بعد دیون باره با روست میکنیم، بعد ما مردم پیشکش میکنیم. این آوازی دو بولگ شد. این طرفی پیشی قاشق از آوازی طرفی قفوش ما اره میکنیم. نه طرفی قفوش اره کردیم. یک تاش خب طرفی قفوش هم اره کردیم. خب نمی شکل در آورد. اول دستش آماده میکنیم. دورای جوانی بیکار که میموندیم پدرمون را کمتر یارده میکنیم. از همین سبب آهسته آهسته همین کسب کردن در ما معقول شد. خیلی نازکی های کسب آموختیم و بعد شروع کردیم در همین چیز. شروع پیش از کار کردن درخت میبریم میاریم دیگه، یگان جدایی را ما تر نمیکنیم، یگان کارش نمیکنیم تا قاقشیدن چوبه ما استفاده میبریم. پیش وقتی که پدرام که همین کار میکردن چوبه بسیار میآوردن، بعد همین خیلی نیمتیار میکردن در او میپرداختن. بعد کام حالتی که در کار میشید همین حوض میگرفتن
چوب خوق نمیشید، ملایم استفاده بردن میگرفتن، کار کردن میگرفتن. این آوازه همین خیلی من همین را تراشیده ایستدم، همین خیلی 5-10 تا یا 4 تا یا 5 نفر نداره چند تا که باشه سوز میکنیم به همین اول یا جدا میمونیم شما میستیم با دیگرش گرفتن میگیریم، همین تا با دیگر کار کردن میگیریم. این کمتر 3-4 روز بعد کمتر خودگیری میشه، بعد با رژ میکنیم. ظاهر این دوستای تور میتروشیم، همین چیزای چوبی کدومش که معقول شود در کار شود همون شما کردن میگیریم. یا خشکه تیور کردنش حسابی سنجی شما خودمون 2-2.5 ساعت وقت میگیره. اینا ما حوزی همین کردیم یا جدا میمونیم انشالله که اگر نیم ساعت رفته باشه با بعد گرفتن ایره پرکار کردن با نیم ساعت دیگه میره و بعد اینجا با چی داریم. بعد که کمتر قریب پخشوی اومد اینجا همین کشکارز میگن، همین قطعی با رژ میکنیم، بعد یه باره یا جدا میمونیمش. همه همین مقصد وقت را در نظر گرفتیم، 2 ساعت زیادتر وقت میگیره همین چیز. هر یک قشقه که ما تیار میکنیم مرحله به مرحله دارد. مرحله یکمش از کنده که گرفتیم همین قش کردیم یک جدا میمونیمش سویا ده خوق میشه. مرحله دیم با میگیریم میره رژ به شکل میدروریم، درونش چقر میکنیم با یک جدا میمونیمش. سوم مرحله یا باره گرفته رژ میکنیم استفاده میبریمش. فرزند ما در اینجا چخچو برای دوغکشی تیار کرده است. این چیز هم ایبان رفتگی است. حوضی مردم عصر 21 ماشین های دوغکش کشین، لیکن بعضی آدمایی هستند که همه چیز معقوله ده و مقصد شما میپرسین برای چی همه چیز معقوله، میگن که دوغ مزهش دیگه نفهمیدم. بعضی آدم ها همیشه میپرسن قطعا. از یک آدم پرسیدگی همین شاگرد گفته این پسرمونا که هم مقصد یک تا تیار کنیم هم آدم بتیم کارش بود شود. این غوثی باریکیش قریب که تیار اومده است، این کارش با دوام داره، با لیسه قطعی جوره میگیریم، این مابینا رو با آره قطعی میبریم او دتر میکنیم، بعد شد میکنیم ده ها این نمیش چیده بعد محکمش میکنیم چوبش ده. شاخه‌ای که در اون طرف ما میبینیم شاخه دور پدر و بابیم اومدگی همین چیز در دوره خیرمنو در یکون پخته بارکنی و چی وقتای پیش استفاده میبردن برای که بارکنی کوی کمبای میدروی دیگر چیزوره. حاضر هم کم کم استفاده میبرن، مردم هم میارن میان میبرن یا خیلی آدم میپرسه برای که کش بار کردن در تلیشکو. انا با اوجا دیگر نمودش هست برای رشکو را یونچکو را کسیلکه قطعی میدرون یا که ترکتر قطعی برای چپکنی یا که جمع کنی در کیپکنک پرتوفتیان یا درزکنی یا سبکتر نظر و شاخه‌های آهنی. وقتی که و یا چپه میکنی نولوشو کم در غوثن سبکن انا چپه کنید من خودم چپه کردم با آسونتر او آهنیو. وقتی چپه میکنی گو وقت در ریشه رشکه مقصد که چی میکنن ایو هم طلبگارو بسیارن. چوبی لاهور ما تخته ای مگزین یا که یگان چرمق باشه یا که یگان چوبی اکاسیا باشه هر نمود چوب ساز کردن اون لوها ممکنه. ما کندوی کلون هم میگیریم پیلرم دا میبریم کدوم رزمیری که در کار باشه همون رزمیر ما تخته میکنیم بعد میاریم اینجا قاق میکنیم یا تخته مگزینی باشه یا چرمق باشه از کدوم نمودش نباشه ما همون را تیار میکنیم. این کیفیتش همیه که بیکار نمیگردی، وقتی یافتی یگان جای چی نیست میای همجا شیشتن و کار کردن میگیری. مقصد که یگان چی تیار شد با برای زندگی فروخته به یگان چی به خوجگی را میاری. عصبا هم برو میشون یگان فکرهای بیهوده میمونی همینجا کم کم پشت و هم میشه کار کردن میگیری. یک کسبی من
بهترین کسب است. خودم عقل شدگی برای کسب کجایی برم مقصد کسی بینه ها استوکالون بیو حرمت احترام میکنن تای ما همین و همین کسبت در نزد مردم کمتر احترام گرفته. دین فلکان فلکه او دین فلک مثل ملکان ملکه اونه کی نخورده آبی کلاب فلکه خونده سیدیل لک چلکان چلکه ساز و رازی ما فلک دنیای رازی ما فلک ساز و رازی ما فلک دنیای رازی ما فلک فریاد زنم پارک نکوهاره شاهین شوم سیل کنم دنیا ره من جوزه شوم به حالی ناله کنم از تنگی گور کل فتای دنیا ره ساز و رازی ما فلک دنیای رازی ما فلک ساز و رازی ما فلک دنیای رازی ما فلک شینم به بلندی ها تریاد کنم این ماننده که کبگی تا فریاد کنم این فریاد کنم کسی جوابم ندیهنده این خاکای زمین بر سر باد کنم این ساز و رازی ما فلک دنیای رازی ما فلک ساز و رازی ما فلک دنیای رازی ما فلک من زوده ناحیه 5 نمازова балхмор. من این قروغدوزی را سالهای 75 از بیبیم ای مادر کلانم یاد گرفتگیم. خطیشان شیشتن میدوختم، یاردم میکردم. از همون سالها من قروغدوزی را سر کرده بودم. حاضر به فرزندانم نشان داده استادم، به دخترای دهمان نشان داده استادم. این قروغ رمزی پیوند شوی
материалҳоро якдигар ба пайванд мекунем, ба арӯсо мекунем, ки зиндагишон якдигар қатъиам хел пайванд шида бираванд. ба гавоҳраҳо мекунем, ки фарзандои вайҳо ҳам ҳамин хел қуроқҳо барем, якдигар ба чи умрашон дароз шида ҳам хел чӣ кунанд гуфта. қуроқҳомон бо ин гили себ ном дорад. ин турноқуроқ меган, турноҳо қатор мепарад, ҳамин хел ном дорад ин қуроқҳомон. ҳамин хел ба арӯсо инҳо бо аз чиё ёд гирифтем, нав баромадаги қуроқҳо, нав духта истодем. Ин курпачӯҳоро 10 сол пеш ба духтарчаам дар туяш духта савғо кардагиам. бо дастбандак, побандак, курпачӯҳо, ин хел майда курпачӯҳои рӯдилак медӯзам барои гавҳара. ба духтарчааш ҳамин 8 сола шуд, духта додагиам, ҳам хел дастбандак, побандак духта додагиам, ки истифода барад гуфта. бо шамолдиҳак медӯзам, пӯши чӣ мепӯшам, гувора, ҳам хел чизора духта тайёр мекунам барои арӯсо мегиранд, барои гавҳарбандон мегиранд омада. ин қуроқдӯзӣ касби модаркалонам ёд додагим ба ман ҳам ба фарзандонам ёд дода истодам. ин зиқира чӣ парошонхотирира чӣ мекунад, асаба ором мекунад. шишта медӯзам, ҳам ёдҳои пеша ба ёд оварда, ҳамчун модаркалонам набошадам, гапҳои вайҳо дар ёдам истодааст ҳозир. манам ҳозир ба навасоҳом, ба духтаронам ҳамун гапҳоро гуфтам, ҳамин хел медӯхт, ба ман ҳамин хел ёд додаги шумо ҳам ёд гирен гуфта. қатъишон ҳам суҳбат мешавам ҳамино қатъӣ. аввал сони сафеда секунҷа брида тайёр карда мемонам. инҳоро материалҳоро брида бо таргашба астара мекунам, ки ҳар суба нарӯхшад, рӯжди хушрӯ биёяд. барои ҳамин материалҳои паладной утук карда навасоам тайёр карда метиям, ман мебирам бо ёд метиям, ки шумо ҳам хел брида ман ба ёрдам тиҳин. ҳамаша тайёр мекунем, мемонем, баъд сона ҳамин хел мечаспонам, ҳамин хел часпонда, баъд якдигарша бо нигоҳ мекунам чашмош ба чӣ кунада, хел ба зеб биёяд гуфта. чашми кабуд, сурх ҳамин хел қатор монда. и хел не ки қуроқай гуфта ҳамаша қатор монда равам, не, ҳамаш ба аҳамият метиям, ки хушрӯ ба зеб биёя. ва ино ба мегӯям, ки ҳамин хел савзи кабуд хушрӯ монда чӣ кунем гуфта. неми қуроқҳо қиинтар аста, кораш бисёр, кори майдакор аст, бисёртар вақтро бисёр мегираду. бо асаба ором мекунад, кори майда қиинтар асту медӯзам, ба тез тайёр намешавад. инош бо тез тайёр мешидаги коре касе ба хел маҳқул шавад. инҳо ягон кас ба маҳқул ба дастархон ба мегӯянд, ай инаш ба ман хеле чиз духтатед, ман ба медӯзаму тайёр карда метиям. як ҳафта ба як чӣ тайёр мешавад, як комплект хел ба арӯсо. гавҳара ба сабуктар бо дастбандаку рӯдила курпачӯҳо майда майдача мекунам, инҳо тезтар тайёр мешавад. барои бақувват омаданаш ҳамаш ба пиштакош ба астар мемонад, ки бақувват шавад. бозе қишлоқҳо ба равам мегӯянд, ки ҳа бибият медухтам, ранги бибидам хел қуроқдӯст шидай гуфта гап мезананд. аммо ба ман фахр аст, ки ман бибима ҳамашон номбар мекунанд, ки ҳамин фалони қуроқдӯст буд, ту ҳам қуроқдӯст шидай. ман мефорам, ки оянда ба духтаром, навасоам ман ҳамин хел ба ном бигиранд, ки қуроқдӯст шидааст гуфта. вай вақто ба хел шароити чиёи ба зеб набуд, паладной буду, ҳамин хел чизо беқасамҳо буд, ай ҳамво медухтанд. яки замонаи худшон ба ҳамон ба зеб буд. ай арӯсиё худам ҳолиам ҳастай, ки ҳам хел чӣ шида монда, ине ки дилам намешавад, ки партом ай дасти модарам гуфта, ай дасти бибим гуфтаҳо мондагиам, ки ай ҳамун бо нисқа мебардорам, бо фарзандон ба мегӯям, ки ина биби дар вақтшам хел медӯхт бибима, мана шумоам бидӯзен ҳамин хел. ҳозир мо ба шароит дигар.
خواهشمندم که یوشوا به همین خیلی گلدوزی ها و قروق دوزی شکم بافی اینا دستای ماهر بسیار حاضر در مکتب ها دستای ماهر هستند. میخواستم که همین یوشوامون از همین ها عبرت گرفته بافته دوخته یاد بگیرن. این هیچ وقت هنر آدم را چی نمیکنه، راه افتاده نمیکنه، برای زندگی آینده شونم لازم است. من میفخرم که همین هنر را بیبی کلانم به من یاد داده است. من همیشه به نبیره هام به فرزندانم میگویم که همین خیلی هنر رو به من آموختن که همین هنر من رو دائم در بین مردم شناخته کرد. همین هنر من رو شما هم میگویم همین هنر رو پیش بریم که دائم ما افتخار مردم ده باشیم. علمگم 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 علیا علیا های بچه جان کی من کلانت بینم علیا های در روی زمین کی دودوانت بینم علیا های آرزو دارم که زود کلانک شویه علیا های آرزو دارم که زود کلانک شویه علیا علمیگم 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 علیا علیا های از کوی بلند می فراید مادره علیا های خانه را به نور می درآرد مادره علیا های در مکتب علم و فن روانت بینم علیا علمیگم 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 علیا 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 علایه علایه علیا من زاده ناحیه 5 کشور محمد طاهر. من اساسی وظیفم مخنزاتور. از سال 81 تا حاضر مخنزاتور کار میکردم و نفقه برآمدیم 2 سال شده است کار آهنگری را چی کنیم کار کردیم. 2 ساز می‌نیم، کورچه ساز می‌نیم، آشپور ساز می‌نیم. همه چیزی که در خواجگی لازمه ما ساز می‌نیم چی می‌نیم. ما متریالی که میگیریم هم میمورا از پرتابو میگیریم. پرتابو میگیریم میاریم همیورا ما کورچه ساز می‌نیم. این همی کورچه ساز کردگی ما همی ارهای پرفتگی هم. میاریم آن پورا میاریم اینا جمع می‌نیم چی می‌کنیم. اینا میشن هم خیلی کورچه. با چند سالگی با خدمت می‌کنم در مردم. اساسی بابای ما چوتراش بود. گیتار میتراشید. طبق کاشق صفش هم بود. کار بابام چی کردم دست دادیم نشید خیم بود خیم کرد کار اومد او را موندیم در آهنگ
دوهان گذاشتیم که خیلی میخنزاتوری کورکاگی دوهان دستامو میچسبن بعد همین وظیفه رو خیلی 2 سال شد که کرده شدیم طرز کورچه رو سوز کردن اینا ما همین 2 تا کورچه سوز می‌کنیم ما اینا قلابش میگیریم میتا این قلابی چرا گرفتیم کوچه را از سالای 70 مثلا پیش تماشا میکردم همون دوریدگاری بسیار حواس سخت داشتم اول برای که کار میکردم دویخش میسودم تماشاش میکردم که چکا مینا سرا مینا چورا چخیل تر مینا چنقه میشینه بعد ترک می چنقه میبره رو در بیرون میشینه بعد رو تروشیدنش رو کفوندن همه تماشا میکردم بعد ایرو وقتی که او را ما سر کنیم ما اسباب دمون نداریم اسبابی دیگه هم کار ما نکردیم برده بزنیم که را با ما جیدا منیم که نه که خیلی نه چیز وقتی بردگی مون خوره به کوچه تیار نه که ایرا با ما میگیریم چیش منیم و این نجده که خطی را میگیریم موزی رژ منیم همین کوچه‌ای که حاضی ما اینا تیار کردیم این همین نمود می شود همین کوچه همین نمود کوچه عرق گرفتگی همین نمود می شود دستش هم ما همین چو میگیریم سفیدار درخت پناه چای بخواهی که دسته زیبا شود خوب شود ما اینی دسته می نهید کوچه اینا تیار های دستش میرم ما هم پرتوو میاریم ترانسفورماتور برقی هست این چیای این زبیله را میبرن می پرتویان این چیو گرفتیم شو هم پرتوو گرفتیم شو این برای زنکوی کدبانو وشپر میشوه اینا برای اطلاع کردن ما همه آهنایی که اینجا دیده سوز کرده شدیم میارم آهن پرا میاریم امروز دوباره شو میدیم با در خدمت مردم میدیم مردم با این استفاده شو میبرم با چندین سالا این کوچه یعنی دیست تیار کرده می شود یعنی دیست های میاریم و آهمو چی میاریم آب آهن پارا میاریم این طریق چی سوز می‌کنیم کوچه سوز می‌کنیم چی می‌کنیم این آهن با نظری چی با خاطر برای ساخته ممکنه با برگرکه کار کرد می‌کنیم چند قوای خچه گم می‌کنم اگر که
او چی باشه الو که باشه برای که او که دادی با میگرده جوشا میگیره بقواتر میشه او داده نیست همین هم بقوات های اکت وقتی همون برگر کرد کار کردن دارم کمتر پیشه گونه قوات شد من در آینده فکرم همیه که همچنین چی جای کار ما کلانتر کلان میکنم یک الو خونه ساز میکنم برای الو همطوری فکر دارم آخه در فکرم هست برای کردن مو در کاره به اون قیم به دست نمیشه الوگاه کردن در کار برای بلگرکای چی برقی کمترک خیف رنگ نیت هست خیلی نیت داریم که میکنیم ما خیلی آدمایی که در نفقه هستیم برای ما یک چیه خودشم یک راحت به کار نمیشه واقعی کار کردن به کار ایستادن سلامتیت بیرون میشه کم کم که جنبیدی روز میگذره وقتت خوش میشه آدم که نفقه برماده که باید یه میده کار کردن در کاره بابام کار میکرد ما سواله بسیارش میدادیم غمش میدادیم ایس پرش میگذاشتیم برای چیه اوش میگذاشتیم برای چیه خیلی میفهمون نوآورد خیلی کودک خیلی با میفرمید با میگفتیم خیلی غمش میدادیم بعد سرمون میکرد میگه که برای هم تا همون چیزا تا اگر ساز نمیفهمون اتش نمیرفتیم باید همون رو ما بفهمیم چیه گلی نوروزم در شاخی چمن می سوزم لاله داغم در دشت و دمن می سوزم لاله داغم در دشت و دمن می سوزم من سر و پاتشم با شرری سینه خود من سر و پاتشم با شرری سینه خود خانه دشمنی بد خواهی میهن می سوزم خانه دشمنی بد خواهی میهن می سوزمی هر کی مادر نپرست ادور نبخشد جانش
هر کی مادر نپرست تدور نبخشد جانش. آتشی خصمم او رو سر تن بسوزند، گلی نوروزم در شاخی چمن میسوزمی.